الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أبلينكيا تيسما كان كيستي يو ربين كين نفده جل وعلا، ربين كين تيسما بركانو فهاقدو وانو دبنو اللي أفانو هاكايو كدبة اللي فيدي نمر أغيو اللي ها فيدو ولا مرة دبتشو بربان سوني مالي دا دلغان تين أكمت ربين برتنوف كيبا لم تكجر أكمت ربين برتي أولنوفو لم تجتشو الرأي يو ربين كين نفد دوبا أكما كلامني ربي كين نائفة قلشت أكما سنة رسول ربي عليه الصلاة والسلام رسول الرأفتي إفقلشتتي ولا ما أملي دلغان نرى ألفور أمون هندندأم نرى كيبا لمون هندندأم حاجة وعلم أولاغا لما قوت تتوت تكفان أولاغا سني مالك جدو الإخلاص لله تبارك وتعالى دلغات إن رب ما في كل كليسو جاللو ما إسا بربادو دار الآخرة غند آخرات التين هويفلو يو كان أفضلين يو غرتني فول ربيتين درد آبني اتين هويفل لجتشو يعني نراك إيه بلما إني درا شرطين درا كان جتشو ربين كن جل وعلا قرآن كيستي هدو دبتي دوب شرطين درا كن واني إني اتأكيكو مالي الأيوجت واني إني اتأكيكو يعني كي رب مقفته دنيا أرقد آمتي نمت نفار سجتشو متي يوكاني أموتنو مصلحة برا اتين فيدا مجتشو متي يوكاني وان قبرم ولي جدني نمر راته ملائكة راته جن راته مكاد أغاك قبرمته كنامت تكوتشما إساتي رب قبرو سبحانه وتعالى ولاغنكم مالت نقجلشا رب تكوتشوم سو ربوبية إسا كيست رب تكوتشوم سو ألوهية إسا كيست رب تكوتشوم سو أسماء في صفة إسا كيست سبحانه وتعالى كانت نو أديم دوبا كانت نو أجج جتشو كانت نو أكيك جتشو ربين كينا مال ننجدا ونمان أن إسن أومفو توحيداف نهاتو كتشوم ستديف توحيدا كم كيستو توحيد ألوهية كرسلتون اتياماترا يقول الله تبارك وتعالى وما خلقت الإنس والجن إلا ليعبدون وما خلقت الجن والإنس جني في إنسي الله أمني نما في جني الله أمني مالف ملئ إلا ليعبدون أكا أنو مقفا قبراني في ملئ دوب عبادة إساتف نؤوم بلا شف نؤوم نجتش رب كينا كان بيني إسا قفا قبرو رب كينا أما اللي أكجدو وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون رسول توتا سدرا واني أن إرقيف تكتشما كيا أنها قبرنويف مليوان براتي في متي ويقول الله تبارك وتعالى ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت كان الرت ربين كين رسول توتا إساء إرقي كتابا إسابوس نقبرا وانا أجت قبرمو هندمايو إرافقات ومن يكفر بالطاغوت ويؤمن بالله دوبا والربي أجت قبر مراغراني أودنيني عبادة ربي ملي تبرا اتكافراني ربي أفيت اتأمنو إذا كانت دوبا إخلاص إذا جد أمته كان دوبا يقول الله سبحانه وتعالى فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا نمني ربي اتأمني قيا فول درجرا قيان أن اتمل كايو جتشو يادو يوكا وري كرا ربي ترى جلة اتسلب أتا فول درا نجرا جلين من اتماني كجيلو دلقا غاري هذا لكو دلقا غاري مالي دان تكفان إخلاصك أباتشو كناف علماء وري سلفا كانت تفسرا إخلاص نيون جيران دلقا نمرة هنفود أم تجتشو مالف إخلاص جتشون تكتشم ربيتين إسا قبرو شرك الرابقاتشو شرك الرافقاتو نمني شركيك أبو أمو دوب إخلاصا قبو Teessoon isaa eessa? Teessoon isaa ibidda jechuu Rabbiin keenna nuu hime. Jannanni isarratti haraama jechuu Rabbiin keenna ifanuu galche. يقول الله سبحانه: ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق. نمني ربتي وادبلي أكوان سمر كفيت، أكوان سمر كفي جدو كانت اللاتين أمو إسا فجأفتي تشيرتي غرغرتي إسا دربتي، يوكا أكوان ببين فوتيك إليك إلي جلاتي إسا دربتي، بكفقوت إسا دربتي. نمني ربتي وادبلي دوبا جنن إسرتي حرام. ومن يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. جنن إسرت حرامة، تيسون إسا جهنم والعياذ بالله. كنافو إني درا كدلغان تين نرى فور أمتم مالي أجنة برا قلو إخلاصك أباتشو توحيد الرت ربي قبرو كرا إبراهيم، كرا إبراهيم إني قرتني أبا نبيوتا خليل ربي كتوحيدان بيك كمسن إسا جل ديمودا. إني تكفان شرطين دلغان تين ألفور أمتوني إسا كان كلام فا أمو متابعة. متابعة جتشم مال رسول جل ديمو عليه الصلاة والسلام. عبادة قبران كيستي والربي نتي عبد قبرتو كيستي أك رسول ربي عليه الصلاة والسلام ربي قبرت قبرو والرسول ربي ستين في دين ربي قبرو. يقول الله سبحانه وتعالى: ربي قدته قلتئي أكجدو قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. يو دغار ربي جالت النجل ديما جدين يو رسول جلن ديمين هو فولتين انجرتو واتبعوه لعلكم تهتدون. إسا جل ديما يوسك أجلتني جد ربي كإن الله سبحانه وتعالى اتبعوا ما أنزل إليكم من ربكم والرب برا إسنتبوا فمجل ديما يو كان انتهنه دلقان إسا فولان إسا يمتي من عمل عملا ليس عليه أمرنا فهو رد جدا والعياذ بالله. كنافو رسول جل ديمون زمان كيست زمان إني إبادة سن قد قد يو سببا في اللي إني قد سببا سن يو جرات قد يو كان إبادة سن وان سببت الراتف سببا سن ملي قد انتهو أكستي لكويس حاجة رسول قد كيست أكاتا رسول ربي إبادة قد كيستي يو ربي في الجلسة برا يو كاتي سما برا كيستي ولي قلنا أسمت الآبنا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.